شکریہ نظر فرید بودلہ۔ دوستو، بلا تاخیر میں نظر فرید دے لفظاں دا بھرم رکھداں، کوشش کرینداں کہ چونکہ پڑھے لکھے لوکاں دی محفل ہووے تاں ہک ٻہوں خوشی ہوندی ہے کہ لوکاں نوں سمجھ آسی۔ وت اتھاؤں ݙر ہی لڳدا ہے کہ لوکاں نوں تاں واقعی سمجھ آسی۔ ݙینہہ لہندے تائیں اساں یار منائے، اکھ لائی نہ ہا ماہی ول رس پئے۔ ݙینہہ لہندے تائیں اساں یار منائے، اکھ لائی نہ ہا ماہی ول رس پئے۔ اݨ من کوں دل مجبور دی ڳل سمجھائی نہ ہا ماہی ول رس پئے۔ ہک ݙینہہ دی آس تے جیندا ہاں، عید آئی نہ ہا ماہی ول رس پئے۔ بدبخت ارشد اڄاں پیراں توں پڳ چائی نہ ہا ماہی ول رس پئے۔ اور ݙینہہ لہندے تائیں اساں یار منائے، اکھ لائی نہ ہا ماہی ول رس پئے۔ اݨ من کوں دل مجبور دی ڳل سمجھائی نہ ہا ماہی ول رس پئے۔ ہک ݙینہہ دی آس تے جیندا ہم، عید آئی نہ ہا ماہی ول رس پئے۔ بدبخت ارشد اڄاں پیریں توں پڳ چائی نہ ہا ماہی ول رس پئے۔ اور سر ابارے بار ہن مونجھاں دے، تیݙی مونجھ کوں جھل جھل رو پئے۔ تیݙی مونجھ کوں جھل جھل رو پئے ہیں، من مونجھا رو پئے مونجھاں توں، تیݙی مونجھ اچ پل پل رو پئے۔ ساݙی سک مونجھی، دل مونجھی ہے، لا مونجھاں کوں ڳل رو پئے ہیں۔ اکھیں وسر کے ارشد پونجھیاں ہن، ول مونجھ آئی ہے، ول رو پئے۔ اور تیݙی تانگھ اچ وداں، تیݙے خواب اچ وداں، تیݙی تانگھ اچ وداں، تیݙے خواب اچ وداں، آ بچا نت ہنجوں دے سیلاب اچ وداں۔ لا سینے میکوں یا ساہ کڈھ میݙے، مونجھ لہندی نی پئی، میں عذاب اچ وداں۔ میں ڄاݨدا ہاں کم سوکھا نئیں، کر ونڄݨ ضروری ہوندے۔ میں ڄاݨدا ہاں کم سوکھا نئیں، کر ونڄݨ ضروری ہوندا ہے۔ اے خالی کھوکھا زندگی دا بھر ونڄݨ ضروری ہوندا ہے۔ وت چا کے بار جدائیاں توں ݙر ونڄݨ ضروری ہوندا ہے۔ جݙاں جیندیاں سڄݨ بھلا چھوڑن، مر ونڄݨ ضروری ہوندا ہے۔ اڄڑے نصیباں دا غم تھئے ودے ہیں، چپ ہیں تاں چپ دی قسم تھئے ودے ہیں۔ زمانے کوں لڳدا ہے جوان ہسے ارشد، کھوکھا ہے اندروں ختم تھئے ودے ہیں۔ اور فکر کائنی جیڑھے حالات اچ ودے ہیں، فکر کائنی جیڑھے حالات اچ ودے ہیں، مست ہیں نہال اپݨی ذات اچ ودے ہیں۔ انا دی غلامی نسے کیتی ارشد، خدا دا کرم ہے اوقات اچ ودے ہیں۔ مہربانی جناب۔ اور نندروک ہوائیں دے جھولے وچ کوئی پتر ہلے میکوں توں یاد آ۔ مہربانی۔ دوستو، ہݨ چس آسی، کتھے داد ݙیویندی ہے۔ میں اے ڳالھ کر کے ٹائم ضائع نہ وی کرݨا چاہندا، کیونکہ اگر ہݨ اتھے اساں اپݨے ٹائم دے وچ سمجھاوݨ لڳ ویسوں تاں ول پڑھسوں پیش۔ نندروک ہوائیں دے جھولے وچ کوئی پتر ہلے، میکوں توں یاد آئے۔ کہیں مچی ہوئی جھمر دے پھیرے وچ کوئی مست رلے، میکوں توں یاد آئے۔ تیݙی تانگھ دے تھل وچ ہاں ہسڑے یا پیر جلے، میکوں توں یاد آئے۔ آئے تھݙکا ارشد ڈھاندے ہوئے جݙاں غیر جھلے، میکوں توں یاد آئے۔ کہیں غزل کوں زندگی آکھیا ہے، کہیں شعر پڑھے، میکوں توں یاد آئے۔ کہیں غزل کوں زندگی آکھیا ہے، کہیں شعر پڑھے، میکوں توں یاد آئے۔ واہ واہ سݨ کے کہیں عاشق دا جݙاں جگر سڑے، میکوں توں یاد آئے۔ کوئی سنگتی کہیں دی تانگھ دے وچ در کھول کھڑے، میکوں توں یاد آئے۔ میݙے گھنڈ دا تاک ولیندی جا ونڄ پاند آڑے، میکوں توں یاد آئے۔ اور مہربانی جناب۔ اور ایݙوں تھاں ڈھے پئے نہیں سمجھ لڳی، ایݙوں کرکے کاں، میکوں توں یاد آئے۔ مہربانی۔ ایݙوں تھاں ڈھے پئے نہیں سمجھ لڳی، ایݙوں کرکے کاں، میکوں توں یاد آئے۔ بے حال دا حال نہ ݙیکھے کوئی، وت پھڑکے ہاں، میکوں توں یاد آئے۔ دوستو، آخری ݙو مصرعیاں تے توجہ ضرور کریسو۔ بے حال دا حال نہ ݙیکھے کوئی، وت پھڑکے ہاں، میکوں توں یاد آئے۔ پنج وقت اذاناں سݨیاں ہن، سچ آکھاں تاں میکوں توں یاد آئے۔ تیݙی مونجھ نمازاں کھا ڳئی ہے، آئے رب دا ناں، میکوں توں یاد آئے۔ بہت خوبصورت۔